medalhas nas medalhas da vida. Ter Kadarmuta Mishra, Pastane, Nana Paiwataram Kunde, the Arab Wazir, Vina Pratidini, Opabal Tarap Kunde, the Punjab, the Governor, the Fasulis, the Udrimija Fasuliman of Kami, Nan Paiwataram Kunde, Nan Paiwataram Kunde, the Dagi Khure, the police judy, but both Tarakunde, the Digi Khure, Dushman, Khpalya Khpashem, Manav Kami, the Azalla, Tar Nudri De Para, Daga De Mir Dushman, Puta Shawai Dai, Otar Wifa Prim Dushman Dai, Pai Waha Latsa De Naprir Di, Tache Ghalai Kshi Ne Hamra Vide, Tache Mukhalfat Ke Hamra Vide, O Tache Tai Zik Ho, خرس دا خورا خرسا کے جسو سکھ بیاد دا پریدی دا دمڑاوی دا دے پوئی وہ سرکس نے پریدی پاشتانے لیار دے تا پاشا کے دا مارک دے غرات پل یار سے کس تائی کہ دا دے دا اسی پل یار سے کس تائی یہ جو دا پریدی ہے اس کے پیچھے وردی ہے یہ دہشت گردی ہے اس کے پیچھے وردی ہے دا
تیاری چرا صرف ترکی اتی آواز نور کرے دابا پتہ پاندے دادا دے دیگ دینا پساسا زریعہ چوڑی تھی ملگرو خبر ورد وقت رلن روم یہ دا جنازے وقت ہم پر رکھے گی اور مول مقبل منز کے خدا سے آلات کے سرخ آگلی ہو کہ یو کو یو زائی بل کو بل زائی دل تو سر اللہ ٹھول یو ہم با یو خبرہ یو مشورہ پر قبل منز سے سرخ ہو بیا بدا اختل ننگیادی کام تھا دا کام دا ننگا ندائی اصد ظالم ہو دا جابر دا سوچ تر شوئی رائی اے دا منو پا دے خاورا دا ظلم ہو جبر چی تیم رب شکلو ندی اے سایی مائی فوجا مجھ دن بیزن دو دا ٹولستا شکلو ندی دا ٹولستا خلق دی دا ٹولتا جوڑ کری دی دا ٹول تر بیا بیا ور کری دی دیگر دیگر گنا تا کری دی ار شای تا کری دی جلتا خبر آم دارا ورما تو گوٹ طالبان دی اپنی اپنی دی پنی پنی دیگر ہوئی تو گوٹ طالبان نا پتے خاورا پاندے ہر وصلوال کو اپنی دیگر ریاستی دارو پیدا وار دی تو کن شکل سے چرا دومی نو پل دشمن پیجن دی دیشنگر دیشنگر غفورا مفورا دیشنگر دلتا جو چوم رہا مولا سن رہا غلی دی صرف جنازہ نیو پیغام بہم بہم سرورو دا پیغام دخبل خاور دائی آریف بینا چاپٹائی نو جنی نیو لائی دا آریف کل پکور شا چوک نیسی کی طرف سکھو آریف تا چوک کچھ کوس نشور مر چکے دلائی دا کام ہوتا دیگی کام ہوتا خلق سرہ دو بروانوان تای پتی گی سر باگی سعادت کڑائی رہی دا کام خیر خواہو پر مندس دے دا کام دا اہو خلق سر او دنے گی تو کوئی چوکو دے کام باندے ہر سب تیاری من بیا ہم دا خپل خواہو سر او آدھا کہو تو تر چوہو پر ہمشہ ساوی چوہو دن جو اندیو ستا دا خواہو رے دا دیگے خپل وطن کا دوس پر دکا سمسو دا دپا عزت کا سمسو تو چوکو دا پشتر با وطن عزت تا پکا گوز نر زبوری مونگا نبرداش کهو مونگ پر داگا و پر سراور داگا مخالفت کهو لارا یه دسو ناز مونگ دخبل خاور سر وردوا زمونگ خاورا چا آباد وی زمونگ کام با آباد وی عارف فزیر کلا هم بخون که این رای نزمونگ تیر شهادا بخون که دی زمونگ دا دمرا لچک دا لچک ندهی دا زمونگ زور شایی دوی نکا چه چمرا زور نای یو سپینگ چه چمرا هم تو لاند بوزه بوزه زور بکوه آخر چه کلا زور ور ختم شیخ نفرس چه چمرا تا زور ور کلوی دمرا پزور دا پسرا پاسی تخبل کشو شنو هکا داگا سپرینگ پرینگ دا چه چمرا لاند بوزه دا چمرا زور ور کوه دمرا زور ور کا هم پا ایگ نا هم پا دبل زور دمرا پتا پسرا پاسی پا والا دا دغی خاوری سر چه چاہم خیانت کری دای چاہم خداری کری دا چاہم پا دغی خاورا زمین پشتا نو قتل کری دی دام و آدادا دخپل خواب سرا تو یو با هم نماکو کلائی نماکو دام و دا کام کام آدادا نور خبرہ با بیا هم کام تا تو مشترکا تو مشورہ سرا سمجدو ترغی پوری اس جنازہ دا جنازہ کے پس سفونا ترتیب بزراوئی چو چمرا حاما دا ترتیب مظاہرہ وشی دمرا با